بابا هن کي ڇا آهي، بيمار آهي يا سهڪو اٿس؟ جيڪڏهن سهڪو اٿس ته پوء اسپتال وٺي وڃيس، هتي ڇا لاء وٺي آيا آهيو؟ آيا ڪيئن آهيو؟ مسئلو ڇا آهي بابا؟ اڙي ٻڌائين نه، ڳئون مان، ڳئون جي ڄير مان نڪتل گجني، ٻڌائين ته اسان ڇا جي لاء آيا آهيون؟ ڇا جي لاء آيا آهيون اسان؟ رشتي جي لاء آيا هئاسين نه، تو چيو نه هنن وٽ رشتو آهي، ڳالهائين نه. منهنجي ته شادي ٿيل آ. يار مري وياسين. اسلام عليڪم جيئن ته هي منهنجو ڀاء آهي ڇڙو آهي. اسلام عليڪم هي منهنجو ڀاء آهي ڇڙو آهي ڇڙو آهي ته پوء ڇا ڪيون ڇڙي کي. اڙي ڪتي وانگر سهڪي ڇو ٿو پادر هڻائيندي آ هنن جي گهر آيا آهيون پر اصل ۾ ڇا آهي نه ادا اهو ادو منهنجو وٺي آيو آهي ٿورو ياداشت ختم ٿي ٿو وڃيس چون پيو ته توهان جي گهر ۾ ڪو آهي ڪو معنيٰ ڪا معنيٰ ڪجهه ڇوڪري ٻوڪري آهي. ڇوڪري؟ ڇوڪرين جو واپار ڪندا آهيون ڇا؟ آئي ياد. هي منهنجو ڀاء آهي معشوق. ٻڌو آ ته توهان وٽ رشتو آهي. توهان جي ڀيڻ گهر ۾ واندي ويٺي آهي. ان جي لاء هن جو رشتو کپي. اسان ٻه ڀائر آهيون. توهان ٻه ڀائر هو، هي چوتيا هو، چريا هو، آيا ڪيئن هو هيڏانهن؟ اسان پاڻ ٻئي ڀائر ڇڙا آهيون، ڪتي وانگر وتون ٿا پرائي درن تي رلندا. اسان وٽ ڪڏهن ڇوڪري آئي؟ ڇا آهي مسئلو توهان سان؟ ڇو هتي اچي پهتا آهيو؟ ڇڙا نه. اڙي تون جو وٺي ائين چئين پيو ته هنن اسان کي نياپو ڏنو آهي ته اسان وٽ رشتو اٿئو اچو مون وٽ. ڀائيجان مون کي پڪي رپورٽ آ ته توهان وٽ رشتو آهي. منهنجي ڀاء کي رشتو ڏيوس ۽ اسان ٻه ڀائر آهيون. ائين نه ڪيو. اڙي ٻه ڀائر حصي تي وٺنداسين ڇا؟ رشتو آهي توهان وٽ؟ رشتو اٿن؟ ڪوٿر ڪوٿر مان ڪير آهيان؟ تون ڪير آهين؟ ڀاء آهيان تنهنجو يار. هي منهنجو ڀاء آهي. اري هيڏي ڪدوء مهانڊا چوين ڇا ٿو رشتو هي هو آيو ڪٿئين؟ اڙي ڇورا کڻي آ ڏنڊو ته ڀلا سڌو ڪيان ٿي ڪوئي. رڳو ڀيڻا رشتو رشتو اسان پاڻ ڇڙا وتون پيا گهٽين ۾ ٿڪون جهليندا وري هن کي پرڻا آهين به مور مهانڊو اٿئي وچ تي. اڙي چيٽ جي پي ٽي کان پڇا ته ڪر. تڪڙ نه ڪيو اسان پڇا ڪيون ٿا. چيٽ جي پي ٽي هي ڪير آهن ۽ مان ۽ منهنجو ڀاء اسان ڪٿي آيا آهيون؟ اڙي نڀاڳا هي اهو گهر ناهي جتان توهان کي رشتو وٺڻو هو توهان ٻئي گهر آيا هو. غلطي ٿي وئي اسان کان. السلام عليڪم خوش آهيو خير آ. لعنتي رياست مان پڇڙو ٿي معافي ماري وئي الله خوش ڪندو الله خوش ڪندو. نه ويا آهو نه ويا آهو بيهو هتي اڙي ڏنڊو کڻي آ جلدي اچ جلدي اچ ڏنڊو کڻي. اڙي نڀاڳا سويل ٿي ڪاڏي آهن؟ ڀڄي ڇا لاء ويا آيا هتي؟ بس ڇڏ تون ان ڳالهه کي ڏس صاحب آيو آ ته چانهه جا ڪو پيسا وٺي ته چانهه ٻانهه پيئون الائي ڪير نڀاڳا ڳچيء ۾ اچي لڳا رشتو کپي رشتو کپي.